بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، میں ہاں تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا میزبان رضوان حسین، اور تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، پورے وسیب دی آواز، بلکہ ملتان دی آواز۔ پروگرام جھوک دے رنگ گھن کے حاضر خدمت ہاں جناب۔ اور اج جیہڑی ہستی، جیہڑی شخصیت میرے نال موجود ہے، ناظرین، سب توں پہلے میں دسیندا ونجاں کہ میں ایں ٹائم کراچی ہاں اور میرے نال او مہاندرا شخص کہ جنہاں نے سرائیکی کوں پروموٹ کیتا، کراچی دے وچ سرائیکی دی پہچان بنائی۔ اور انہاں دے نال گفتگو شروع کرن توں پہلے میں ایہہ کجھ آکھساں کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ ایہہ سول کیا تھئے؟ نہیں، نہیں، میرے سول کوں نہیں تھی سکدا۔ کجھ نہیں تھیا میرے سول کوں۔ اوئے سول، اے میرے اللہ سائیاں۔ دسو یار، گھر دے کم ہی کراں، باہر دے کم ہی کراں؟ واہ بھائی۔ نہیں! اے میں تیری زبان کٹ دیساں۔ میں تیرے ہتھ دے ٹکڑے ٹکڑے۔ میکوں قسم ہے سول تیرے خون دی۔ اوئے جیہڑی راند توں رسائی ہے، اوئے ہن اوکوں بھورل پوری کر۔ میں تیرا پیو، اکھ تلے کر۔ اکھیں نکلنی ہے۔ اساں اوندے دشمن کوئی نہ سے ملکہ، اساں اوندے دشمن کوئی نہ۔ اور ساڈے سرائیکی وسیب دا بہت بڑا نام، as a director, as a writer, as a producer, او شخصیت کہ جنہاں نے، جنہاں سرائیکی الواونی بڑی مشکل ہوندی آہی کراچی دے وچ، اوں دور اپنی پروڈکشن، اپنے کلچر، اپنی ثقافت کوں پروموٹ کیتا۔ جناب منظور ملک صاحب ساڈے نال موجود ہن، انہاں نال گل بات دا سلسلہ شروع کریسوں کہ کیسا وقت گزردا پئے اور کیہڑے سن توں تساں شوبز دا آغاز کیتا۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ رضوان قلندری صاحب، کیا حال ہیں؟ ہاں جی، اللہ دا احسان سائیں۔ میں سب توں پہلے تاں ملک صاحب تہاڈا تھورائت ہاں، تہاڈیاں محبتاں دا بے حد شکریہ کہ تساں، میں کراچی آیا اور تہاکوں ہک کال کیتی اور او کال توں بعد تساں رہ نہیں سکے، پتہ نہیں کتنی کُ مصروفیت چ آوے۔ میں تہاڈا تھورائت ہاں، تہاڈیاں محبتاں دا بے حد شکریہ۔ اور اج جھوک ٹی وی دی تساں زینت بنے بیٹھے وے۔ بڑی نوازش سر قلندری صاحب، میرے کوں ایہہ خوشی تھی کہ تساں میں ناچیز بندے کوں یاد کیتا، اور ایہہ تاں تھی نہیں سکدا کہ تساں وسیب توں اور یاد کرو اور اساں ملن واسطے نہ ہوں۔ حالانکہ میرے کوں کم وی بہوں ضروری ہے، لیکن میں تہاڈی محبت وچ، تہاڈی ہک کال تے تہاڈے کنے حاضر تھیاں، اور میں تھورائت ہاں تہاڈے جھوک ٹی وی دا، کیونکہ میرے کوں ایں قابل سمجھے کہ میں ایں بارے کجھ ڈساں۔ انشاءاللہ کوئی وی اساڈی خدمات ہوسن، اساں تہاڈے نال ہیسے انشاءاللہ۔ تہاڈا سائیں ساڈے سرائیکی قوم تے، سرائیکی خطے تے بہت بڑا قرضہ ہے کہ تساں ہوں دور دے وچ سرائیکی ڈرامے، سرائیکی کلچر، سرائیکی ثقافت کوں کراچی دے وچ پروموٹ کیتا، جیہڑے دور دے وچ سرائیکی بولنی بڑی مشکل ہوندی آہی۔ لوگ آہدن کہ اساں گولی مار ڈیسوں، لیکن ہوں دور دے وچ تساں اپنی ماں دھرتی دے نال اتنی ساری محبت کیتی۔ تے اساں تہاڈے ہوں دور توں ہی آغاز کریسوں کہ کیا تہاڈا جیہڑا، تہاکوں کیویں خیال آیا تے تساں کیویں، مطلب، خود آرٹسٹ آوے یا، مطلب، کس طریقے نال تساں کراچی دے وچ ایندا آغاز کیتا؟ بالکل، ایندے چ کوئی شک والی گل کوئی نہیں کہ جیہڑا او دور ہے یا ماحول ہے جیندے چ اساں شوبز شروع کیتا۔ قلندری صاحب، ایویں کہ اساں ترے بھرا سے، میں وڈا ہے منظور ملک، میرے توں چھوٹے ہن ظہور ملک صاحب، اور اوں توں چھوٹے ہن غفور ملک صاحب۔ تقریباً پورا وسیب جاندے دوستاں کوں، ساڈے بھراویں کوں، میکوں۔ واقعی او دور ایجھا ہئی کہ اساں بڑے ڈردے ہاسے۔ اساں کوں لوگ بڑے خوف ڈیندن کہ سرائیکی کیا ہے۔ اتنے مشکل دور وچ اساں ہک ڈرامہ کیتا، جیندے چ میں ضرور ذکر کریساں، اساڈے ہک بہترین، میں استاد وی آکھساں، سینئر وی آکھساں، اساڈے دوست ہن منیر تاج صاحب، اللہ انہاں کوں حیاتی ڈیوے، حیات ہن پئے ملتان وچ۔ غفور صاحب نال انہاں دے بڑی بالکل گہری دوستی ہے، بہوں ہی گہری دوستی، جیویں سکے بھرا ہوندے ہن۔ میرے نال ملاقات تھی، خیر ملاقاتاں بھرائی بارے چ ودھدیاں ودھدیاں ہوندا ساڈے گھریلو تعلقات تھی گئے۔ او کراچی چ آئے، اساں ڈرامہ کیتا۔ بڑا افسوس لگدے کہ ہن دے ماحول کوں اگر میں ڈیکھاں، جیہڑا اگر اوں ماحول کوں ڈیکھاں کہ اساڈی جیہڑی ٹیم ہے نا، او باقی او ٹیم ہے جیہڑی اساڈے کلچر کوں سنجانیندی ہے۔ اساڈے کلچر کیا ہے، اساڈے وسیب وچ کم کیئں تھیندے پن۔ بالکل اساڈے جیہڑے سو دور دے ڈرامے ڈیکھو تاں تہاکوں لگسے کہ او بڑی مشکل ترین ڈرامے ہوندے ہن۔ اور میں تاں اج سوچ وی نہیں سکدا کہ ایہہ جیہڑے کوئی نویں پود ودھی اے، ایہہ ہک لائن وی الا سکن یا ہک ذرا جیہا ڈرامہ کر سکن۔ تاں میرے کوں بڑی تکلیف وی ہے اور گلہ وی نہیں کر سکدے کہ کہیں کوں روک دوں۔ لیکن میں ڈیکھن والے دوستیں کوں یا جیہڑے کم والے لوگ ہن، انہیں کوں میں ضرور آکھساں کہ خدا دا خوف کرو، کم از کم اپنی زبان دا خیال کرو، اپنی زبان کوں برباد نہ کرو۔ ہاں، ملک صاحب، اتھاں ہی میں گالھ کریساں کہ تساں کراچی دے وچ جتھاں سرائیکی دور دور تک سنجان ہی کائنی سرائیکی زبان دی، اتھاں تساں اپنے کلچر کوں، اپنی ثقافت کوں اور اپنے فن کوں اجاگر رکھا۔ وسیب دے وچ اج وی جیہڑا ساڈے کلچر کوں، ساڈی ثقافت کوں، ساڈے فنکاراں دے طرفوں او عزت نہیں ملی جیہڑی ملنی چاہیدی ہے کہ تساں پردیس دے وچ اپنے کلچر کوں اپنے نال سینے دے نال لا کے رکھیا ہے، بلکہ اوندا تحفظ کیتا ہے، اوندی پاسداری کیتی ہے۔ ایہہ کیا راز ہے کہ وسیب دے وچ اگر تساں ایہہ کم وسیب وچ کرو ہا تاں کیسا ہئی، کیونکہ وسیب دے وچ وی ضرورت ہے ایسے لوگاں دی۔ ڈیکھو سئیں، اساں وسیب وچ وی کیتا کم۔ چھوٹے بھائی ہن غفور ملک صاحب، انہاں تھیٹر گھدے ست کبھا، تے اوں دور دی گالھ ہے، کم از کم میرے خیال 20 سال تائیں گالھ کوں شاید تھی گئے ہوسن۔ اور شوبز وچ میرے کوں شاید 30 سال تاں تھیندے پئے ہوسن۔ اجن مچھاں وی پئیاں پھٹدیاں پیاں تے میں شوق جاگیا۔ لیکن حالی وی ذہن او ہے کہ اساں کوں جیویں اج کل دے کم تھیندے پئن، او کرن دل نہیں کریندا۔ ہن وی ذہن اوہو کھڑے جیہڑا اساڈا کلچر ہے یا اساڈا ترئی بھراویں دا جیہڑا ذہن ہے، او ہے کہ او کم کیتا ونجے تاں بھین نال وی بہہ تے بندہ شو ڈیکھ سکدے، ذال نال وی، ماں نال وی، کوئی اساں کوں سوال نہ کرے کہ یار، ایندا مقصد کیا ہے؟ تساں یقین کرو، تساں سوال کیتے کہ وسیب وچ او عزت فنکاراں کوں کیوں نہیں ملدی؟ عزت ملدی ہے، بالکل ملدی ہے، اللہ دا شکر ہے۔ ہن وی ویندے سے، جیہڑے او سوبر لوگ ہن، جیہڑے کلچر کوں سمجھانن، جیہڑے اساڈے وسیب کوں تے اساڈی ثقافت کوں سمجھانن، ہن وی کھڑے تھی تے ملدے ہن۔ لیکن ایہہ کہ تساں اگر اپنا او گند کریسو، جیہڑا ماحول تہاکوں وی پتہ ہے تے اساکوں وی پتہ ہے۔ ملک صاحب، ڈیکھو نا، تساں اتھاں ہک، مطلب، ڈوجھے صوبے دے وچ، ڈوجھے علاقے دے وچ ساڈیاں دھیریں کوں، ساڈیاں بھینیں کوں کٹھا کیتا ڈرامہ ڈیکھن واسطے۔ ساڈے وسیب دے وچ تاں میرے خیال وچ ساڈے تھیٹر دے قریب توں کوئی نہیں گزرنا چاہندی فیمیل۔ اوندی وجہ کیا ہے کہ ساڈے اندر لاہور وڑ گئے، جبکہ اساں سرائیکی ساڈا کلچر، سرائیکی ثقافت، یقین منو، میں معذرت نال، تساں ساڈے استاد ہو، سینئر ہو، کہ ساڈے تھیٹراں دے اتے جیہڑے وسیب دے تھیٹر ہن، اتھاں پنجابی راج ہے۔ کیا میری سمجھ توں باہر ہے گالھ؟ ایہہ ساڈی کمزوری ہے، صرف ذہنی کمزوری ہے، ایہہ گالھ کائنی۔ اساں او تھیٹریں تے، او سینما بلکہ، کیونکہ تھیٹر تاں ہن او ہک ناں ہی ہے، اساں او سینما تے شو کیتے ہن، جتھاں ہک، میں آکھدا کہ ہک شریف بندہ کیا، ہک ناں ایہو جیہا کیا گھنساں کہ اتھاں وڑن ہی ہک بڑی حد تک اور بے عزتی سمجھدا ہئی کہ جتھاں جتھاں او پرنٹ چلدے ہن یا کوئی فلماں یا ڈیکھدے ہن۔ اللہ دا شکر ہے، اساں اتھاں فیملی شو کیتے ہن۔ اور مہینہ مہینہ اساں ہک ہک شو، ہک ہک ڈرامے دا، لوگ تاں ہن کریندے نا، ڈو دیہاڑے کر گھدے، ہفتہ کر گھدا، اساڈے پورے پورے سپیل ہوندے ہن اور ہاؤس فل ہوندے ہن۔ اساں کوں ایکسٹرا کرسیاں، میرے کوں اچھی طرح یاد ہے، میں ڈرامے دا تہاکوں ناں وی ڈسیساں۔ اساڈا ڈرامہ ہئی ہک جھیڑا، بالکل اساڈی ثقافتی او کلچر ہے، ہن وی موجود ہے پیا یوٹیوب تے، تساں روہی گولڈ لکھسو، تہاکوں ڈرامہ آوسی۔ تساں یقین کرو کہ اساڈے جیہڑے اتھاں دے مفت ڈیکھن والے ہوندے ہن لوگ، او اپنے اپنے سیٹاں چا تے آندے ہن، دروازیاں چ کھڑے ہوندے ہن۔ میں فیملی دی گالھ پیا کریندا۔ اور اتھاں کراچی چ آ تے تاں اللہ دا شکر ہے، جڈاں اساڈا بھراویں تریناں دا ناں آندے، لوگ آہدے نیں، ایہہ ڈرامہ جیہڑا نا فیملی ہوسی، اور فیملیاں بال بچے گھن تے آندے ہن۔ اچھا، ایجھا وی ہے کہ لوگاں نے ڈرامے اتھاں کیتے ہن، فیملیاں ناراض تھی تے اٹھی گئن، گالی گلوچ کر تے گئن کہ ایہہ کیا واہیات کلچر ہے ساڈا؟ یعنی اتنا وی اساں لوگاں کوں ڈٹھے، لیکن اللہ پاک دا شکر ہے اساں تے، او مولا دا کرم ہے کہ اساں جتنے شو کیتے ہن، اساں کوں حالی تک کہیں فیملی نے اعتراض نہیں کیتا، یار تہاڈے چ اتنا لچر پن ہے۔ اساں بالکل او سامنے فوکس کریندوں کہ اساڈے گھر دا ماحول کیہو جیہا ہے۔ جتھاں ڈیکھو جی، میڈی اگر فیملی بیٹھی ہے تاں او فیملی تاں فیملی ہے نا سی۔ تاں ایں واسطے اساں کوں خیال ہوندے کہ کہیں دی اگر ہک لیڈیز بیٹھی ہو، اساں کوں احترام ہوسے کہ یار ایندا وی احترام کیتا ونجے۔ منظور صاحب، ایہہ ڈسیسو کہ تساں ایز اے ڈائریکٹر کتنے ڈرامے کیتے، ایز اے رائٹر کتنے ڈرامے کیتے، ایز اے آرٹسٹ کتنے ڈرامے کیتے، ذرا ساڈے ناظرین کوں ڈسیسو۔ نہ ایندے وچ کوئی شک ہے نہیں کہ میں تے بلکہ ایہہ وی آکھاں تے گھٹ کائنا ہوسی کہ سرائیکی حوالے دا، سرائیکی شعور، سرائیکی مطلب گالھ بات، سرائیکی، اج جتنے وی ساڈے کراچی دے ساڈے قوم پرست کم کریندے پئن، بیسیکل او تہاڈے ڈرامیاں کوں ڈیکھ کے، تہاکوں ڈیکھ کے، تہاڈے عشق توں ڈیکھ کے انہاں کوں او پیداوار ہوں دور دی ہے۔ او بے شک لیڈراں ہوسن، لیکن میں سمجھدا کہ ساڈے سب توں وڈے لیڈر تساں ہی وے، کیونکہ تساں ساڈے سفیر ہی وے۔ تساں سرائیکی دے سفیر ہی وے، تساں سرائیکی کلچر دے سفیر ہی وے، اور اج تک تہاڈا جتنا وی کم آیا، تساں اپنی ماں بولی اور ماں دھرتی دی پاسداری کریندے پئے وے۔ اور اللہ دا شکر ہے، آئندہ وی کریندے رہسوں۔ تساں جیویں فرمایا بھئی کتنے ڈرامے کیتے ہن، ڈرامے تاں میرے خیال وچ سرائیکی ڈرامہ کراچی چ یا وسیب وچ اساڈے اپنے ڈرامے، میرے بغیر کوئی ڈرامہ نہیں تھیا، کیونکہ میرے بھائی ہن خود، او کریکٹر ڈیکھ تے کوئی وی مشکل ہے، میں بال کنوں گھن تے میں بڈھے تک the character کیتے، اردو وی میں کم کیتے، میں چینلیں تے وی کافی کم کیتے، پی ٹی وی تے وی میں کم کیتے۔ اوندے علاوہ میں ڈھیر سارے چینل، ناں نہیں گھندا، لیکن میں ڈھیر کم کیتے۔ تاں گال اے کہ رائٹر میں گھٹ رہیا، ڈائریکشن، آرٹ ڈائریکٹر، یعنی جو سیٹ ہن بالکل کلچر وائز، اتھاں تک کہ میں جیویں لیپا نہیں ڈیندے اساں مٹی آلا، میں او لیپا ڈے تے وی کراچی۔ پرولا ہی سڈیندے نے، کوئی لیپا ہی سڈیندے نے۔ ٹھیک ہے نا سائیں؟ تاں اسیڈا جیہڑا اتھاں کراچی وچ اساں ہی اس کلچر دے حوالے نال مشہور ہیسے کہ یار یہ لوگ جو کام کرتے ہیں، کلچر وائز کام کرتے ہیں۔ اساں جھگیاں اوویں لاتیاں، مٹی اپنے وسیب توں منگا تے اساں او لیپا ڈے تے بالکل کلچر لاتے۔ اچھا، مزے دی گال اے کہ کڈہیں وی سیٹ تے اوریجنل سیٹ کہیں نہیں لاتا اج تک سوائے اساڈے۔ نلکا جینکوں آہدو اساں بورنگ، نلکا ہی آہدے سے نا، پانی کڈھن والا۔ میں آرٹ کونسل وچ او نلکا لا تے اوندے چوں پانی کڈھے باقاعدہ۔ اور پورے ڈائریکٹر لیول دے لوگ اتھاں ڈیکھدے، یار سرائیکیوں کا سیٹ تو دیکھو چل کے۔ اور یقین کریں، جڈاں وی اساڈا ڈرامہ تھئے، دوستاں کوں پتہ ہے ساریاں کوں، تو اساڈا سیٹ ڈیکھن آندے ہن کہ یار ان کا پہلے تو سیٹ دیکھو جا کے۔ اور اساں ہوں ویسے جی مشہور ہیسے کہ یار ان کا کام ہی الگ تھلگ ہوتا ہے۔ باقی شکر ہے کہ ڈرامے میں بہوں کیتے، بہوں ڈرامے کیتے جیندے چ گنتی کنوں کم باہر ہے۔ ہک سرائیکی ہوون دے ناطے، کیونکہ تساں جیہڑے شہر دے وچ بیٹھے وے، بگ سٹی ہے، اتھاں اردو، پنجابی، سندھی، تمام زباناں بولیاں ویندیاں ہن۔ سرائیکی ہک اچھا کم کرن ہوون دے ناطے تساں جڈاں بئے لوگاں چ بیٹھے ہوندے وے تاں کیسا محسوس کریندے وے یا انہاں لوگاں دا کیا تہاڈے واسطے تاثرات ہوندے؟ اللہ دا شکر ہے، اساں فخر محسوس کریندے سے کہ الحمدللہ اساں سرائیکی ہیسے، ماں بولی اساڈی زبان ہے۔ اور اساں جیں وقت بیٹھے ہوندے تاں اساں کوں حالی تک یاد نہیں کہ میرے سامنے کوئی سرائیکی بیٹھا ہوسی، نہ اگر اردو والے بیٹھے ہون تاں میں سرائیکی والے نال سرائیکی بولیساں۔ اے نہیں، اکثر لوگ ہوندے نے کہ یار اے اکثریت تاں بیٹھی ہے اردو والیاں دی کہ اساں سرائیکی کیوں نہیں، لیکن نہیں، اساں تاں انہاں نال ہی سرائیکی بول گھندے سے کہ بھئی تساں وی سکھو۔ میں جتنے ڈرامے کیتے ہن، تساں یقین کرو، میں پنجابیاں توں وی سرائیکی بلوائی ہے۔ اردو آرٹسٹ ہن، ہن وی او آہدے ہن، یار منظور بھائی کے ساتھ، اتنی میرے نال محبت کردے ہن، جیہڑا میرا ڈرامہ ہووے، زبردستی وڑسن کہ یار ہمیں کریکٹر دو، لیکن میں کریکٹر انہیں کوں ایہو لیول the ڈیساں کہ لوگوں کوں پتہ لگے، ہاں یار، اے کریکٹر چ ایڈجسٹ تھی گئے۔ یعنی او ایکسٹرا کریکٹر نہ ہوسی، لیکن اوں حوالے نال میں کریکٹر کرویندا کہ لوگوں کوں پتہ لگے، یار اے تے ادھی کیہڑی زبان بولیندے پئے ہن، ادھی کیہڑی، لیکن اونکوں ایڈجسٹ کر تے محسوس نہیں تھیوݨ ڈیندا۔ ہاں، ملک منظور صاحب، اے دسو، اچھا ڈرامہ کرن واسطے، کیونکہ میں حقیقتاً ساڈے وسیب دے وچ ایں ٹائم پنجاب غنڈہ گردی کوں تساں آکھ سکدے ہو، بے شک میرے دوستاں کوں برا لگدا پیا ہوسی، اوہ چند جگتاں، اوہ سارا کجھ۔ اچھا ڈرامہ کرن واسطے کیہڑی شے دی ضرورت ہے؟ کیا اچھا ڈرامہ واپسی وسیب وچ ولسی؟ کیونکہ کراچی تے تساں اج تک زندہ رکھی کھڑے وے۔ اور چاہیدا تاں اے کہ وسیب وچ زندہ ہووے، لیکن کراچی چ اج تک زندہ ہے۔ اچھا ڈرامہ وسیب وچ کیویں تھی سکدا ہے؟ بالکل تھی سکدے سر، حالی وی ماحول ہے، حالی وی لوگ ہن۔ میں ہن لیٹسٹ، ہن میں وسیب توں تھی تے آیاں، میرے کوں لوگاں نے بہوں آکھیا کہ یار خدا دا ناں منو، اساڈی جان چھڑاؤ، اے لچر پن کنوں اساڈی جان چھڑاؤ۔ ایندے واسطے سب توں پہلے تاں تہاڈا ذہن جیہڑا نا، او بالکل سرائیکی ہووے، ول تہاڈا رائٹر کوئی ایہو جہا ہووے اچھا، جیہڑا تہاکوں اچھی سٹوری ڈیوے اور تہاڈے بالکل کلچر تے جیہڑا نا مناسبت نال او کم ہووے۔ اوندے بعد ڈائریکٹر تہاڈا اچھا ہووے۔ اوندے علاوہ تہاڈے کنے جیکے آرٹسٹ ہن، او اوں مائنڈ they ہوون کہ ہاں یار، واقعی اے سٹوری ہے، اساں ہیں تے کم کرنا ہے۔ کیونکہ اکثر جیہڑے ساڈے دوست ہن، او اساں انہاں کوں دسو، نہیں یار، اینکوں چھوڑ تے ایویں کر گھندے ہاں، او اساں چیز کائنی۔ سب توں پہلے دماغ، ذہن اور تہاڈے محبت ہونی چاہیے تہاڈی زبان نال۔ منظور صاحب، میں تہاڈا سب توں پہلے تاں تھورائت ہاں، تہاڈیاں محبتاں دا بے حد شکریہ کہ تساں اپنے قیمتی وقت چوں ٹائم ڈتے۔ آرٹ دے حوالے نال ڈھیر ساری گفتگو تھی گئی۔ ڈو چار سوال ایسے جیہڑے ضروری سمجھداں، ماں دھرتی دے حوالے نال ہن، سیاسی ٹائپ دے سوال کہ کیا صوبہ سرائیکستان تہاکوں بندا ہویا نظر آندا پیا؟ دیکھو سائیں، بنسی تاں بھلے، بالکل بنسی، لیکن اے اساں نہیں آہدے کہ اساڈی محنت نال بنسی، کیونکہ اساڈے جیہڑے حالات ہن نا، اساں تاں ہک مٹھ ہیسے ہی کائنا، چاہے او فنکار ہوون، چاہے عام لوگ ہوون۔ تاں اے جڈاں اساڈے سیاستدانیں دا اپنی مجبوری ہوسی نا، انشاءاللہ ضرور بنسی۔ اور اساں تاں دعا منگدے سے کہ ساڈا اپنا صوبہ ہووے، اساں اپنا الگ تھلگ کم کروں۔ لیکن ہوں سب توں پہلے جیہڑا میں، ڈھیر سارے دوست ہن صوبے صوبے دی رٹ لیندے ہن، اساں وی سرائیکی ہیسے الحمدللہ، اساں وی آہدوں صوبہ ہووے، لیکن سب توں وڈی جیہڑی میرے اپنے ذہن وچ ہے، میں دسو اپنی زبان منوا پہلے کہ اساں سرائیکی ہیسے، اساڈی زبان کوں منو۔ کیونکہ ہن کافی لوگ آہدے ہن، اساڈا حصہ ہے، اساڈے، اے اکثر جھگڑے چلدے پئے ہوندے ہن، لیکن سب توں پہلے پاورفل کرو کہ اساڈی زبان سرائیکی ہے۔ ول انشاءاللہ صوبہ وی دیر کائنی۔ ملک صاحب، ساڈے سرائیکی وسیب دے وچ ڈھیر ساریاں جماعتاں ہن، ڈھیر سارے مہاندرے لوگ ہن جیہڑے کہ وسیب دے اُتے کم کریندے پئے ہن، قوم پرست آکھ سکدے وے۔ او آپس دے وچ ہک مٹھ کیوں کائنی ہن؟ ایندی کیا ریزن ہے؟ یار، اے گال ہے کہ کوئی لیڈر ہوون تاں ہک مٹھ تھیون نا۔ ایہہ اصل اچھا نہیں لگدا میں، کیونکہ سچ ڈیکھو نا، او کہیں نے آکھیا سچ الاون توں راہندے نسے، ہیں واسطے کہیں کوں بھاندے نسے۔ سچ الاؤ، کیونکہ تساں وی ساڈے لیڈر ہو۔ تساں جیہڑے علاقے چ، یقین منو، خدا دی قسم، میں خوشامد نہیں کردا پیا، تساں کراچی دے شہر دے وچ سرائیکی قوم کوں لیڈ کیتا ہے اور انہاں کوں، انہاں the culture, انہاں دی ثقافت اور انہاں دے او تمام حالات انہاں دے اتھاں کراچی چ بہہ کے شو کیتے۔ بیسیکل تے اصل تے لیڈر دے حقدار تساں وے، کیونکہ سفیر وے تساں۔ بالکل، ایہہ حقیقت گالھ ہے۔ اساں حالی وی اونویں، اساں تاں خیر ہک کارکن سے سرائیکیں دے، باقی لیڈر تاں جیہڑے بیٹھن، بیٹھن، لیکن اللہ کرے کہ اساکوں کوئی اچھا لیڈر ملے۔ ہیں وقت اساں کنے کوئی لیڈرشپ کینی۔ ہر بندہ جیہڑا نا، او سرائیکی آہدن ڈیڈھ سلی مسیت رکھی کھڑے، تاں او لیڈرشپ کینی ہوندی۔ ول ایہہ کہ جتنے لیڈر بنے ودن، او سرائیکی شعور کینی، تعلیم کینی، اور سب توں وڈی جیہڑی اساں چ کمزوری ہے، اساں کنے میڈیا کینی، نہ پرنٹ میڈیا ہے، نہ الیکٹرانک میڈیا ہے۔ اور جیہڑے جاڑے پرنٹ میڈیا یا الیکٹرانک میڈیا تہاڈے کنے آ گیا، انشاءاللہ اساں جیہڑا اپ تھیسوں، ول اساکوں کوئی روک نہیں سگدا۔ ملک منظور صاحب، جھوک ٹی وی وسیب دی آواز، تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، پورے وسیب دی آواز، بلکہ ملتان دی آواز۔ تساں کیا سمجھدے وے جیہڑا ایں ٹائم جھوک ٹی وی پورے پاکستان دے وچ نیوز دے حوالے نال، انٹرٹین دے حوالے نال، فنکاراں کوں، ادیباں کوں، دانشوراں کوں، ساڈی کوشش ہوندی ہے کہ اساں خاص طور تے تہاڈے جیہے سینئر لوگاں کوں اپنے جھوک ٹی وی تے گھن کے آنے، اور ایندے بارے چ کیا کمنٹس ہن اور تساں کیا جھوک ٹی وی ڈیہدے رہندے وے، کیسا لگدا تہاکوں؟ نہیں، زبردست کاوش ہے سئیں، اور اساڈیاں دعاواں تہاڈے نال ہن، اللہ کرسے ایہہ کامیاب تھیسے۔ لیکن اگر تساں بالکل اگر صحیح کم کریسو، جیویں اساڈا اپنا مائنڈ ہے، بالکل ثقافت کلچر کوں نال گھن تے ٹرسو، تاں اللہ دے حکم نال تہاکوں عزت ملسے اور کامیابی ملسے۔ اساڈیاں دعائیں تہاڈے نال ہن۔ آخر دے وچ ساڈے ڈیکھن والے فنکار بھراواں کوں، فنکار برادری کوں، کیونکہ اساں انہاں تک ہی اپنی رسائی کر سکدے ہیں جنہاں کوں اللہ کرے سمجھ آ ونجے کہ ساکوں اپنے کلچر کوں، اپنی ثقافت کوں، اپنے وسیب دے وچ وی زندہ رکھنا چاہیدا ہے، خاص طور تے آرٹ دے حوالے نال۔ اگر تساں ڈیکھو نا سئیں، آرٹ تاں جتنے وی، میں ہن کیا آکھاں، جیہڑے آرٹ دے تعلق نال لوگ ہن پئے، او تاں وچارے بہہ گئے۔ انہاں وچاریاں کوں بالکل ہک بے روزگار آکھو یا کجھ آکھو، او سائیڈ تے بہہ گئے۔ جیہڑے نویں نویں ہک ہک انٹری کر تے نکلن، او آرٹسٹ بن گئے۔ جیہڑا میرے کوں بہت تکلیف تھیندی ہے۔ میں گزارش کریساں انہاں نویں دوستاں کوں، خدارا، آرٹ بہوں وڈا پیشہ ہے، مشکل ترین ایہہ پیشہ ہے۔ اتنا آسان دوستیں سمجھ گھدے، او آہدن کہ آرٹ کوئی چیز ہے ہی کائنا۔ لیکن میں ول وی انہاں گزارش کریساں، سینئر کوں سمجھو، سکھو، کم کرو، پوری فیلڈ پئی ہے۔ ہاں جی ناظرین، ساڈے سرائیکی وسیب دے خوبصورت مہاندرے سفیر ملک صاحب ساڈے نال، ملک منظور صاحب ساڈے نال گفتگو کریندے پئے ہن، اور یقیناً انہاں دے نال گفتگو میں کریندا بیٹھا ہاں، میرا دل خون دے آنسو روندا بیٹھا ہے۔ کیا جیہڑا کم ایہہ کریندے پئے ہن، اساں نہیں کر سکدے؟ صرف اور صرف گالھ کیا ہے کہ اپنی سچی لگن، سچی محبت اپنے وسیب نال، اپنی دھرتی نال، اپنی ماں بولی نال جیہڑا شخص رکھیندا ہے، او مر کے وی نہیں مردا۔ اور جیہڑا کم انہاں نے کراچی ورگے شہر دے وچ، سندھ دے وچ کیتا ہے، ایہہ ساڈیاں آون والی نسلاں وی یاد رکھیسن۔ تے ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز۔ آخر دے وچ ایں شعر دے نال اجازت چاہساں کہ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے، توں ڈیوا بال کے رکھ چا، ہوا جانے خدا جانے۔ تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا خادم رضوان حسین، پروگرام جھوک دے رنگ۔ ول ملسوں ہک نویں پروگرام دے نال۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ دشمن مکایا، اوئے آ جا سئیں جھمرا۔ ایہہ سانول کیا تھئے؟ نہیں، نہیں، میرے سانول کوں نہیں تھی سکدا۔ ونج نہیں سکدا میرے سانول کوں۔ اوئے سانول، اے میرے اللہ سائیاں۔ اوئے میں تیرا پیو، اکھ تلے کر۔ اکھ ای نکلنی ہے۔ دسو یار، گھر دے کم ای کراں، باہر دے کم ای کراں؟ واہ بھائی۔ اساں اوندے دشمن کوئی نہ سے ملکہ، اساں اوندے دشمن نہیں۔ اے میں تیری زبان کٹ دیساں۔ میں تیرے ہتھ دے ٹکڑے۔ میکوں قسم ہے سانول تیرے خون دی۔ اوئے جیہڑی راند توں رسائی ہے، اوئے ہن اوکوں بھورل پوری کریسے، بھورل۔